محترم استادان و کارمندان مقامات حفظی حقوق، همه شما را به مناسبت افتتاح باز یک مؤسسه تحصیلات عالی آماده سازی کادرهای بلنداحساس برای مقامات کارهای داخلی مملکت صمیمانه تبریک میگویم. افتتاح این انشاءات که در عرفه تجدید جشن 30 سالگرد قبول نخستین کنستیتوسیای تاجیکستان صاحب استقلال و روز ملیسیای تاجیک 10 نوامبر صورت میگیرد، نشانه توجه دائمی دولت و حکومت مملکت به مسائل فراهم آوردن شرایط مساعد برای تعلیم و تربیت کادرهای بلنداحساس و طلبات زمان معاصر جاوگوی و بلند برداشتن سطح کسبیت آنها میباشد. در آستانه جشن 30 سالگی کنستیتوسیا آغاز گردیدن فعالیت چنین مؤسسه‌ها بسا رمزی نیز میباشد، زیرا مقامات حفظی حقوق و در نوبت اول مقامات کارهای داخلی پاسدار و نگهبان ولایت قانون و ترتیبات حقوقی از جمله رعایت کنستیتوسیا و ارزش‌گذاری به ارزش‌های ملی دولت صاحب اختیار تاجیکان میباشد. تأسیس چنین مؤسسه جهت باز هم بهتر برآمدن فعالیت مقامات کارهای داخلی مملکت بخصوص در سمت تربیت کادرهای معاصر و بلند برداشتن دانش و ملکه کسبی کارمندان رویداد بسا مهم به حساب می‌رود. این مؤسسه پورا از حساب جمهوری مردمی چین ساخته به وزارت کارهای داخلی تحفه کرده شده است. از نام حکومت جمهوری تاجیکستان، از نام خود، از نام کارمندان ملیسیای تاجیک با رهبریت جمهوری مردمی چین حکومت این کشور منتداری صمیمی خودمان را بیان میکنیم. چنانکه در سخنرانی‌های خود همیشه تاکید می‌نمایم، سالهای آخر سیاره ما با یک قطار تهدید و خطرهای نو از قبیل اکستریمیسم و تروریسم، مخالفت و جنگ‌های مذهبی، عمل‌های دهشتناک تروریستی، شدت گرفتن روند مسلح شوی با شتاب، گسترش جنایتکاری متشکلی فراملی، قاچاق مواد مخدر، سلاح و مهمات جنگی و مشکلات دیگر روبرو گردیده است. چنین وضع مردم سیاره از جمله ما را وادار می‌سازد که با مسئله حفظ صلح و ثبات، تحکیم پایه‌های دولتداری، مستحکم نمودن اقتدار مدافعی مملکت، تقویت انفراستراکچور و زمینه مادی و تکنیکی مؤسسه‌های تعلیمی این ساحه همچون شرط مهمترین پایداری امنیت و ثبات و آرامی جامعه اهمیت اولین درجه ظاهر می‌نماید. امروزها ظهورات خرابی‌آور افراطگرایی و فعالیت سازمان‌های تروریستی خصوصیت و مقیاس جهانی کسب کرده است. مبارزه با این وبای عصر نه تنها وظیفه دولت بلکه وظیفه مهمی هر یک فرد با ننگ و ناموس جامعه میباشد، زیرا آن نه فقط به دولت و اساسهای کنستیتوشنی آن بلکه به روزگار آباد و آسوده به طرز زندگی هر یک شخص و اهل عائله او تهدید میکند. در این روند به گروه‌های اکستریمیستی و سازمان‌های تروریستی شامل شدن بعضی شهروندان ناآگاه ما باعث نگرانی گردیده است که این را در سخنرانی و واقعی‌ها با جوانان و نمایندگان دیگر طبقه‌های جامعه بارها تاکید نموده‌ام. باید گفت که در برابر نتیجه‌های نظررس در فعالیت مقامات حفظی حقوق کمبودی‌های زیاد نیز به نظر می‌رسد. مثلا وقت‌های آخر از جانب مقامات مذکور وابسته به دلیل حسابیدن مواد و نوارهای در شبکه‌های اجتماعی پهن گردیده از طرف بعضی شهروندان گذاشتن لایک‌ها باعث سرسانی و سرگردانی آنها گردیده ایستاده است. یعنی بعضی مقامات نسبت به آنها بی‌اساس پرونده‌های جنایتی آغاز می‌نمایند که
ба ин амал бояд хотима дода шавад. фаъолияти суси намояндагии мақомоти тоҳишон дар қаламрави федератсияи россия камбудии ҷиддии дигар мебошад ки гурӯҳи кори рафта вазифаҳои онҳоро иҷро карда истодааст. хатари дигаре ки ба суботу оромии ҷомеа таҳдид мекунад қочоқ ва гардиши ғайриқонунии воситаҳои нашадор мебошад. воридшавии воситаҳои нашадор ва муомилоти он дар кишвар нисбат ба соли гузашта зиёд гардида истодааст ва вазъият дар ин самт ташвишовар боқӣ мемонад. таъкид месозам ки то ҳол дар ҷойҳои дилхушӣ ва ҷамъиятӣ фурӯши маводи мухаддири синтетикӣ ҷой дорад ва шумораи нашавандон ҳанӯз зиёд мебошад. бори дигар таъкид месозам ки даромад аз ҳисоби гардиши ғайриқонунии маводи мухаддир яке аз сарчашмаҳои маблағгузории терроризм ва дигар гурӯҳҳои муташаккили ҷиноятӣ мебошад. аз ин рӯ мақомоти дахлдор зарур аст ки фаъолияти худро вобаста ба пешгирӣ кардани гардиши ғайриқонунии воситаҳои нашадор куллан тағйир диҳанд. гардиши ғайриқонунӣ силоҳи оташфишон ба ҷомеа ва ҳаёти одамон хавфу хатари ҷиддӣ эҷод намуда сабаби сарзадани ҷиноятҳои вазим мегардад. бинобар ин сохтору мақомоти дахлдор бояд дар ин самт корҳои фаҳмондадиҳиро бо мардум пурзур намояд. ҳамчунин хотиррасон менамоям ки пурзургардонидани кор дар самти риояи талаботи қонунҳои миллӣ дар бораи танзими анъана ва ҷашну маросим, дар бораи масъулияти падару модар дар таълиму тарбияи фарзанд, пешгирӣ кардани ҳолатҳои таълими ғайриқонунидинӣ ва ба гирифтани таълими ҳатмии умумии фарзандон монеа шудани баъзе падару модарон вазифаи муҳими мақомоти корҳои дохилӣ. баъди супориши роҳбари давлат ва дар натиҷаи чораҳои аз ҷониби мақомоти корҳои дохилӣ амалӣ гардида дар кишвар 1,5 нафар шахсоне ки ба серу ҷоду ва фолбинӣ машғул буданд ва зиёда аз 5,000 нафар муллоҳои чаласавод барои хурофотпарастӣ дастгир гардида ба қайди мақомоти корҳои дохилӣ гузошта шуданд. ба тартиб дарорен, ин кори мавсимӣ нест. иҷрои якхелаша таъмин кардан дар кор дар тамоми қаламрави мамлакат. гарчанде дар суханронии худ рӯзи 1 сентябри соли ҷорӣ таъкид карда будам ки тартибу низоми ҳозиршавии хонандагон ва омӯзгорон дар муассисаҳои таълимӣ зери назорат қарор дода шавад, лекин то ҳанӯз ин камбудиҳо ҷой доранд. ҳозирини гиромӣ, кормандони мақомоти ҳифзи ҳуқуқ ҳамчун ҳомиёни ҳуқуқу озодиҳои шаҳрвандон ва муовизони тартиботи ҷамъиятӣ дар мушкилтарин лаҳзаҳои таърихи кишварамон ба хотири ҳимояи суботи ҷомеа, оромии мардум, мубориза бар зидди дастаҳои мусаллаҳи ҷинояткор ва муҳимтар аз ҳама барқарор кардани сохти кайинсонӣ дар сафи пеш қарор доштанд. онҳо имрӯз низ бо ҷинояткории муташаккили трансмиллӣ, ҷиноятҳои экстремистию террористӣ, киберҷиноятҳо, муомилоти ғайриқонунии маводи мухаддир ва пешгирӣ кардани дигар амалу кирдорҳои ғайриқонунӣ мубориза бурда истодаанд. тавре медонед, то замони соҳибистиқлолӣ дар кишварамон муассисаи таҳсилоти олии омодасозии мутахассисони баландистос барои мақомоти корҳои дохилӣ вуҷуд надошт. мутахассисон асосан дар муассисаҳои таҳсилоти олии дигар ҷумҳуриҳои иттифоқӣ тайёр карда мешуданд. дар тоҷикистон танҳо як мактаби махсуси милитсия фаъолият мекард. ҳоло дар сохтору мақомоти корҳои дохилӣ 4 муассисаи таълимӣ, академия, коллеҷи милитсия, коллеҷи оташнишонии техникӣ ва маркази таълимӣ фаъолият менамояд. баъди ба даст овардани истиқлол дар таърихи фаъолияти вазорати корҳои дохилии тоҷикистон марҳалаи нав, давраи мустақилияти комил ва дар айни замон давраи озмоишу имтиҳони ҷиддии таъмини суботу оромии кишвар, ҳимояи осудагии шаҳрвандон, ҳифзи ҳуқуқи инсон ва тартиботи ҷамъиятӣ оғоз гардид. мо таъсис додем оҳиста оҳиста базаи моддии техникии ин донишгоҳро коллеҷи литсейҳоро хеле баланд бардошта монда. бо умеди ҳеҷ кас кор нест. барои амалӣ намудани чунин вазифаҳо зарурат пеш омад ки мо тарбияи кадрҳои баландисозро барои соҳа ҳарчи зудтар дар дохили кишвар ташкил кардан, низоми нави идоракунии мақомоти ҳифзи ҳуқуқ ва дигар сохторҳои низомии мамлакатро ба роҳ монем. ҳозирини гиромӣ, шумо хуб огоҳӣ доред ки дар давоми 12 солаи охир дунё ба таҳвулоти азим дучор шуда, набзу низоми зиндагӣ дар тамоми сайёра тағйир ёфта истодааст. яъне раванди ҷаҳонишавӣ инсониятро бо ҳаводису
واقعه‌های روبرو کرده ایستاده است که برای پیشگیری کردن آنها استفاده و تطبیق تجربه و اصولهای نوی محافظت ترتیبات جمعیتی و حقوق آزادی‌های شهروندان لازم می‌آید. یکی از راه‌های رسیدن به این هدف تکمیل نظام آماده‌سازی کادرهای براندازی و با طلبات زمانه مطابق گردانیدن برنامه‌های تعلیمی مؤسسه‌های تحصیلات عالی کسبی از جمله مؤسسه تعلیمی امروزه میباشد. جهت در سطح بلند کسبی و معاصر نگاه داشتن فضای علمی و تعلیمی این بارگاه رهبریت مؤسسه را ضرور است که همکاری را با مؤسسه‌های تحصیلات عالی کسبی کشور برای تحقیق و تطبیق رویه‌های فعالیت اپراتیو و جستجویی، مرافعه جنایتی، مأموری و دیگر سمت‌ها تقویت باشد. دولت و حکومت مملکت با استفاده از امکانات‌های موجوده مبلغ‌زایی فعالیت مقامات حفظ حقوق کشور را تأمین نموده در برابر این برای فراهم آوردن شرایط بهترین تحصیل در مؤسسه مذکور همه چاره‌بینی‌های ضروری را عملی می‌نماید. محض با همین مقصد ما امروز در اینجا در مراسم افتتاح بنای نوزمانوی مؤسسه قرار داریم. باور دارم که با استفاده از امکانات‌های بهترین مهیا گردیده از جمله سیمخانه و تالارهای مجهز زمانوی و دیگر شرایط مطابق با معیارهای بین‌المللی روند تعلیم متخصصان به کلی بهتر گردیده در آن تجربه بهترین مؤسسه تعلیمی مقامات حقوقی جهان راه اندازی خواهد شد. با در نظر داشت اهمیت این مسئله ضرور است که کادرهای صحابی در سطح بلند کسبی و مطابق با معیارهای جهانی معاصر آماده کرده شوند. در این روند باید به خصلت‌های روحی و روانی و آب و تاب جسمانی همه‌جانبه کادرهای آینده اعتبار جدی ظاهر گردد. جوانی که قبول می‌کنید از لحاظ روحی، روانی و جسمانی آب و تاب یافته باشد. علاوه بر این تیاری کسبی کارمندان مقامات حقوقی باید به ارزش‌های زمانوی دموکراسی، ولایت قانون، حمایت حقوق آزادی انسان و شهروند اساس یابد. برابران و مسئولین مؤسسه ضرور است که هنگام تیار کردن متخصصان و باز آموزی و تکمیل اختصاص آنها و مسائل خصوصیت خاص کسبی اهمیت جدی داده در ذهن شعور شاگردان معرفت و جامعه وسیع مهارت ملاحظه رانی تحلیل وضعیت و وابسته به آن ملکه قبول قرارهای ضروری را تربیت نماید. در روند آموزش اختصاص‌ها و برنامه‌های تعلیمی از جمله در کورس‌های کوتاه مدتی آن برابر آموزش اساس‌های قانونگذاری مهنت، مأموری، روانشناسی، آداب سخنوری برای هیئت راهبری کننده از سخنی عمیق زبان دولتی آموختن نکم از 2 زبان خارجی و کار با تکنولوژی‌های معاصر کمیونیکاسیونی را وارد نمودن ضرور می‌باشد. تاجیکستان در عرصه بین‌المللی 190 دولت دنیا با رسمیت شناخته است. با قریب 160 دولت اینا رابطه‌های اقتصادی داریم. ما کلی اعضاهای سازمان‌های با نفوذ بین‌المللی دنیا است. امروز تاجیکستان در همکاری با بسیار دولت‌های دنیا همکاری‌های دوجانبه دیپلماتی سیاسی را برای مدگی است. در سمت حتی مقامات‌های کارهای داخلی دانستن زبان به نهایت همچون باد و هوا ضرور است. جدی مناسبت کنید. همچنین با در نظر داشت توسعه همگرایی تاجیکستان با جامعه جهانی ضرور است که آموزش سندهای معیاری و حقوقی بین‌المللی نیز برآورده شود. در جامعه دموکراتیک و متمدن معاصر خدمت در مقامات حفظ حقوق، حس بلند وطندوستی و وطنپرستی، خودشناسی و خودآگاهی ملی، عزم و اراده قوی، شجاعت و دلیری و مهمتر از همه خواهش صادقانه خدمت کردن با وطن، مادر، دولت و جامعه را طلب می‌نماید. در این روند یک مسئله مهم را همیشه در خاطر باید داشت که مردم با فعالیت دولت از روی فعالیت مقامات حفظ حقوق بها می‌دهند. اطمینان کامل دارم که تعلیم گیرندگان مؤسسه امروزه یکجا با ساختار مقامات دیگر در جاده ادای وظیفه‌های خدمتی خود یعنی تأمین نمودن ترتیبات جمعیتی، آرامی و ثبات جامعه و مبارزه با ضد همه گونه قانونشکنی صادقانه و صادقانه سعی و تلاش خواهند کرد.
وابسته به این استادان و کارمندان مؤسسه باید با وظیفه مقدس خویش با مسئولیت بلند مناسبت کرده در عملی نمودن برنامه‌های تعلیمی جهت آماده سازی کادرهای بلندسازی ساحه و کلاً بهتر گردانیدن نظام تحصیل سهم مناسب گذارند. در آخر بار دیگر همه شما حاضرین گرامی و کلی کارمندان مقامات کارهای داخلی را به افتخار 30 سالگی قبول نخستین کنستیتوسیای تاجیکستان صاحب استقلال، روز میلیسیای تاجیک و افتتاح باز یک مؤسسه عالی آماده سازی کادرهای بلندساز صمیمانه تبریک گفته به هر یک شما سلامتی، اراده متین و برار و کامیابی آرزو می‌نمایم.